يا بعد عمري نرفع لكم المايكات من جديد، انيج خوات محكوم اعدام ونستفيد. يلا يا بعد عمري ما غير رافع المايك، عمكم وكبيركم التارك الله شاهد الزعيم الديرة النسخة الاصلية. عالبيك عمكم وكبيركم القيادة والسوم السوري النسخة الاصلية. شاحطين خوات اخو المليوكه محكوم اعدام بالبوريه. تعاونك ابن القحبه عجز سرسريه، خوات امك لاني شاطيه يوتو الدولة الشرقية. يا ابن القحبه كلك فرخ وخاضع ليه، من تسمع اسمي طق التحية. يا ابن القحبه انا خيال خواتك النسخة الاصلية. يا ابن القحبه اصعد لا اصلك عارف كل سمك وطيح حتى الكاسه. يا ابن القحبه خوات امك لاني جاب ارمي كاسه. يا ابن القحبه يا رب كل سقطك وطيح حتى الالماسه. اولك من بالعت العيوره خوات امك لاني جموت موتاك لا تصبهم هاقلك اخو القحبه. يلا هاي اول بصمة، يلا نبلش.